یا پیش کنیں اے سوت ءَ۔ آئی نام ءَ آ گوشتہ استاد فیض محمد بلوچ ءَ۔ گڑا ملا عزت آئی ءَ ہبر بو پہ مہرک ءِ واسطہ، سانگبندی واسطہ۔ گڑا مردماں یعنی مال ڈیمانڈ کو۔ مال ڈیمانڈ کہ کتے گڑا اے ملک ءَ زر و مال انچو نیست۔ گڑا مردکارا شت مشکت ءَ۔ پہ وتی مڑاداریں برات و واجہانی کرا پہ یا بلوچی یک چندایا کہ بغیر کہ چندایا یعنی ڈیمانڈ پورو نہ بی۔ گڑا ما چیزے سوتے گوشیں کہ مشکت ءِ مہرک بے محبت تو نہ گوشے۔ پرچا اودا کہ شو عزت، گڑا حال آگے کہ مہرک ءَ وفات کتا۔ نی گڑا عزت ءَ گوشتے، ما مشکت ءَ مہرک تئی محبت ءَ گارا، ما مشکت ءَ۔ حال آگے ہمودا نہ۔ اے فرماش کتا نسیم دشتی ءَ گوں وتی برات واجہ۔ منی واجہ حسین ءَ گوں وتی براداریں سنگتاں فرماش کتا۔ ہم کہ دلی قہرے کہ من چارگے کرتا پرواہ نہیں۔ بے بخش۔ چہ تربت کیچ مکران ءَ نوک آباد ءَ واجہ عبدالواحد ءَ ہم پسند کتا گوں وتی براداریں سنگتاں ڈبل میوزک۔ و گوشتی تئی صورت زیبا من گرفتار، من مشکتا مہرو۔